بالكرم مولاي
نبی کا لب پہ جو ذکر ہے بے مثال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا جو ہجرے طیبہ میں یاد بن کر خیال آیا کمال آیا جو ہجرے طیبہ میں یاد بن کر خیال آیا کمال آیا غرور غوروں کا توڑ ڈالا لگا کے ماتھے پہ دل خدا نے غرور غوروں کا توڑ ڈالا لگا کے ماتھے پہ دل خدا نے جو کالے رنگ کا غلام تیرا ہلال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا نبی تو سائن سبھی کے اعلیٰ کہ رتبے ان کے عظیم و بالا نبی تو سائن سبھی کے اعلیٰ ہے رتبے ان کے عظیم و بالا مگر جو آگے میں آمینہ کا بولا لایا کمال آیا مگر جو آخر میں آمینہ کا بولا لایا کمال آیا نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا جو ہجرے طیبہ میں یاد بن کر خیال آیا عمر کی جرت پہ جاؤں قربان ہے آج کافر بے ان سے لرزاں عمر کی جرت پہ جاؤں قربان
हिजरे तैबा में याद बनकर ख्याल आया कमाल आया जो हिजरे तैबा में याद बनकर ख्याल आया कमाल आया الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آله وصحبه يا سيدي يا حبيب الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد آل سيدنا ومولانا محمد وبارك وسلم آمين. اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة
إنك أنت الوهاب. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما واجعلنا للمتقين إماما واجعلنا للمتقين إماما. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. یا رب العالمین جو بھی کلمات طیبات پڑھے گئے ورد اوزار پڑھے گئے ختم عادل شریف پڑھا گیا نعت شریف پڑھی گئی ہے تیری پاک بارگاہ میں ہدیتاً توفتاً نذرانتاً عقیدتاً محبتاً پیش کرتے ہیں قبول و منظور فرما. جمیع کلمات کا ثواب جمیع نعمتوں کا ثواب تیری پاک بارگاہ میں پیش کرنے کے بعد آقا علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں ہدیتاً توفتاً نذرانتاً عقیدتاً محبتاً پیش کرتے ہیں قبول و منظور فرما. آقا علیہ الصلوۃ والسلام کے توسل تمام انبیاء کرام کی روح کو پیش کرتے ہیں قبول و منظور فرما. آقا علیہ الصلوۃ والسلام کے توسل تمام صحابہ کرام تابعین تبع تابعین مجدد مشیخ سب کی روحوں کو فردن فردن پیش کرتے ہیں قبول و منظور فرما. خصوص پیر غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کو پیش کرتے ہیں قبول و منظور فرما. آقا علیہ الصلوۃ والسلام کے توسل سے تمام اولیاء کرام کی روحوں کو پیش کرتے ہیں قبول و منظور فرما. خصوص خالقان فیض پور شریف والوں کی روح کو پیش کرتے ہیں قبول و منظور فرما. آقا علیہ الصلوۃ والسلام کے توسل تمام جمیع کلمات کا ثواب جمیع نعمتوں کا ثواب بھائی شمرید عباس کی والدہ محترمہ کی روح کو پیش کرتے ہیں قبول و منظور فرما. مرحومہ کی قبر حشر کی تمام نازلیں آسان فرما. اس گھر سے جتنے بھی تعلق رکھنے والے اس دنیا فانی تو چھوٹے بڑے دنیا فانی تو رخصت ہو گئے سب کی روحوں کو فردن فردن پیش کرتے ہیں قبول و منظور فرما. تمام مرحومین کی قبر حشر کی تمام منازلیں آسان فرما. آقا علیہ الصلوۃ والسلام کی بار بار زیارت اور پہچان نصیب فرما. آقا علیہ الصلوۃ والسلام کی شفاعت نصیب فرما. حاضرین مجلس سے جتنے بھی تعلق رکھنے والے ان کے والدین یا بھائی جس دنیا فانی تو رخصت ہو گئے ہیں سب کی روحوں کو پیش کرتے ہیں قبول و منظور فرما. تمام کی قبر حشر کی تمام منازلیں آسان فرما. اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحيه على الإسلام وما توفيته منا فتوفه على الإيمان. اللهم اغفر لها وارحمها واعف عنا واغفر لها. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشفها بشفائك وداوها بدوائك. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك ما سواك. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وبارك وسلم. ارحمنا يا مولانا برحمتك يا أرحم الراحمين.